مۇنداق قىلىڭلار، ئۇنداق قىلىڭلار دەيدىغانغا بىر ئېھتىياجمۇ كۆرمىدىم. ناھايىتى ئەقىللىق، ئۆزۈڭلارگە ئىشەنچىڭلار بار، پىداكار قېرىنداشلاركەنسىلەر. ئەمما شۇنداق بولسۇن، بۇ يەرگە چىققاندىن كېيىن بىر ئىككى ئېغىز گەپ قىلىشقا توغرا كېلىۋاتىدۇ. بىرىنچىدىن، بىز شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىمىزگە ئىشىنىشىمىز كېرەك. ئۆزگىدىن ئۆزىمىزنى چوڭ بىلىشىمىز كېرەك، ئۆزگىنى تۆۋەن كۆرمەسلىكىمىز كېرەك. قانائەتكار بولۇشىمىز كېرەك. شۇنداقمۇ؟ بىز شەرقىي تۈركىستانلىقلار مەغلۇپ بولۇشتىكى سەۋەب باشقىلارنى چوڭ كۆرۈپ، باشقا يۇرتتىن كەلگەن ئالىملارنى، سىياسەتچىلەرنى چوڭ بىلىپ، ئۇلارغا ئۆز تەقدىرىمىزنى تۇتقۇزۇپ قويغانلىقىنىڭكى خاپىلىقىنى تارتىۋاتىمىز. بىز خۇددى باشقىلارمۇ باشقىلاردىن پايدىلانغاندەك، ھەر قانداق كىشىدىن، ھەر قانداق دۆلەتتىن، ھەر قانداق سىياسەتتىن ياكى سىياسەتچىلەردىن پايدىلىنىشىمىز كېرەك. بۇ پەقەت بىزنىڭ نىيىتىمىزگە باغلىق. ئىننەمەل ئەمالۇ بىننىيە دەيدىغۇ. نىيەتتە، مەن ئۇنىڭغا ئىشلەيمەن دېسەڭ ئىشلەيسەن. ئەگەر نىيىتىڭدە، مەن ئۇنى مېنىڭ داۋايىمغا ئىشلىتىمەن دېسەڭ، ئىشلىتىسەن. پەقەتلا نىيەت مەسىلىسى. بۇنى ئېسىڭلاردا تۇتۇشۇڭلارنى سورايمەن. يەنە بىرى، بىز شەرقىي تۈركىستانلىقلار، مەسىلەن، مەن ئۆزۈم 86-يىلى تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا مەرھۇم ئەيسا ئەپەندىمنى كۆرگەن. ئەيسا ئەپەندىم دولمۇش دەمدۇ، قانداق، مىنىبۇس بارغۇ. ئاشۇنىڭغا مىنىپ، ئۆيگە بېرىپ، يامغۇرلاردا قېلىپ، ئاخىرىدا ئىشخانىغا كېلىپ ئولتۇرۇپ بۇ داۋانى يۈرگۈزگەن. پۇل يوق، ئادەم يوق، ئىمكانىيەتسىزلىكلەردە. مەمەت ئىمىن بۇغرا بىر دۆلەت ئەربابى. بەلكى مەن ۋەتەندە ئاڭلىغانتىم، ئەگەر ئۇيغۇرلاردىن پەيغەمبەر كەلسە، مۇشۇنداق بىر ئادەم كېلەر دېگۈدەك ئېسىل ئادەملەر. قانداق كۈنلەردە ۋاپات بولغانلىقىنى ئاراشتۇرۇپ باقساڭلار بولىدۇ. بىز شۇ كۈنلەردىن بۈگۈن ئۆتەللەردە ئولتۇرۇپ، شۇنداققۇ پۈتۈن تېخنولوگىيەدىن پايدىلىنىپ، چېيىمىزنى ئىچىپ، بۇ ئىشنى قىلالايدىغان سەۋىيەگە كەلدۇق. بۇنى قىلغان ۋاقتىمىزدا ئۆتمۈشتە ئەجرى قالغان، نامسىز قالغان، ئېسىز قالغان قەھرىمانلارنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئۇلارنى داۋاملىق ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك. بىز ئەگەر بۇ مىللەتكە پىداكارلىق قىلغانلارنى ئۇنتۇساق، ئۇلارنىڭ بەزى خاتالىقلىرىنى كۆرۈۋېلىپ، قىلغان پىداكارلىق ياكى توغرا ئىشلىرىنى كۆرمەسكە سالساق، ئالغا باسالمايمىز. قاچانكى بىز ئۇلارغا دۇئا قىلساق، ئۇلارنىڭ خاتالىقىدىن تەجرىبە ئېلىپ، توغرا يولنى تۇتساق، ئالغا باسالايمىز. بۇ بىر. يەنە بىرسى، بىز شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئۈچۈن بۇ چەت ئەلدە بۇ داۋانى قىلىۋاتىمىز؟ نېمە داۋا بۇ؟ نېمە ئۈچۈن بىز سىياسەتچىگە ئاڭلىتىمىز، مېدىيادا ئاڭلىتىمىز؟ نېمە ئىش قىلىمىز؟ كۈچ توپلايمىز دەۋاتىمىز. بىزنىڭ يۇرتىمىزنى بېسىۋالغان بۇ زالىملارغا قارشى كۈچىمىز يەتمىدى، شۇنداقمۇ؟ چەت ئەلدە كۈچ توپلاش ئۈچۈن چىقتۇق. كۈچ توپلاش ئۈچۈن، باشقىلارنىڭ كۈچىدىن پايدىلىنىش ئۈچۈن بىلىملىك بولۇش كېرەك، ئەقىللىق بولۇش كېرەك ۋە نەدىن قانداق نەرسىنى ئېلىپ ئۆز مىللىي مەنپەئەتىگە ئىشلىتىش پۇرسىتىگە ئېرىشىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ قېرىنداشلارنىڭكى بۇ يولدا كېتىپ بارغىنىڭلارنى مەن كۆرۈۋېتىپتىمەن، ناھايىتى مەمنۇنمەن. گەپنى ئۇزارتماي، ناماز ۋاقتىمۇ كېلىپ قالدى، ئارسلان دەپ كېتىپ بارىدۇ. مېنىڭ شەخسەن ئۆزەمنىڭكى 35 يىلدىن بېرى مۇشۇ داۋادا دەرنەكچىلىك، جەمئىيەتچىلىك پائالىيەتلەر قىلغان ۋاقتىدا، ئەگەر مەن بۈگۈن يېڭىدىن باشلىسام، ھەممە ئىشنى ئوخشاش قىلاتتىم، بىر ئىشتا دىققەت قىلاتتىم. باشقىلار بىلەن بەك سۈركىشىپ كەتمەيتتىم. بىر نەرسىلەرنى ئۆزۈمگە بەك پېرسونال دەمدۇق، شەخسىي ئېلىۋالمايتتىم. بىرىنىڭ بىلەن بىرىنىڭ پىكرىدە قارشىلىشىپ قالغان بولسام، ئۇ پىكىرنى بىر تەرەپتاش پىكىردىلا قارشىلىشىپ قالدىم دەپ، بۇ ئىشنى يوغىناتمايتتىم. دۈشمىنىمنى ئاۋۇتمايتتىم. لۇزۇمسىز دوستلارنى ئۆزۈمگە دۈشمەن قىلمايتتىم. لۇزۇمسىز ئىشلارنى قىلمايتتىم. ۋە مەن شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مەنپەئەتىنى كۆزلىگەن، ئۇ داۋادا ھەرىكەت قىلغان، مەن تونۇي تونۇماي ياكى بىللە بولاي بولماي ئۇ تەشكىلاتلارنىڭ ھەممىنى قەلبىمگە سىڭدۈرۈپ ماڭالايتتىم. بۇنى سىلەر تەكرارلىمىساڭلار، لۇزۇمسىز ئۈسۈشىدىغان ئىشقا كەلمىسەڭلار. ئەگەر بىرسى بەك ئۈسىمەن دېسە، مۇنداق ئۆتەپ كەتسەڭلار بولايۋېرىدۇ. ئۇ بىر قېتىم تېگىپ باقىدۇ، ئىككى قېتىم تېگىپ باقىدۇ، توختايدۇ. ئەمما سىلەر ئۇنىڭغا رەددىيە قىلساڭلار، بۇ بىرسى ئىككى بولىدۇ، ئىككىسى ئۈچ بولىدۇ، جېدەل ماجىراغا كىرىپ كېتىپ قالىمىز. ئەمدى ئاخىرىدا دېسەم، مەن ناھايىتى خۇشال بولۇۋاتىمەن، مەمنۇن بولۇۋاتىمەن. ئۆزىنىڭكى دىنىدىن، مىللىتىدىن، يۇرتىدىن، ئىنسانلىقىدىن پەخىرلەنگەن بىر ياشلارنى كۆرۈۋېتىپتىمەن. ئىنشاللا سىلەر بىزنىڭكى كەلگۈسىمىز، بۇ داۋانىڭ كەلگۈسى، مىللىتىمىزنىڭ ئۈمىدى. سىلەرنىڭ ئۈستۈڭلاردا ۋەزىپە ناھايىتى ئېغىر. بىز مەدرىسىدىن چىققان، مەمتىمىن بۇغرا، ئابلەتخان مەخسۇم، مەمتىمىن خەلپىتۇللا ئوقۇغان. مۇسۇلماندارچىلىق بەش ۋاق ناماز ئوقۇش بىلەن، زاكات بېرىش بىلەن، ھەجگە بېرىش بىلەنلا بولمايدۇ. بىزنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئاشۇ ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلمىساق، جەننەتكە كىرەلەمدۇق، كىرەلمەمدۇق دېگەنگە سوئال قويۇشىمىز كېرەك. پەرز بولغان بۇ ئىشنى قىلماستىن ھېچيەرگە قايتالمايمىز. شۇنداققۇ؟ قارىملار، ئوقۇغانلار بار ئاراڭلاردا. شۇڭا سىلەرنىڭ ئۈستۈڭلاردىكى يۈك، ھەممىمىزنىڭ ئۈستىدىكى يۈك ئېغىر. بىزنىڭ بۇ كۈنلەردە باشقا قىلغان ئىشىمىز يوق. ئەمما ياخشى يېرى، بۇ داۋا، بۇ ئۇلۇغ داۋا بۈگۈن ئېزىز بولۇۋاتىدۇ. بىز گېرمانىيەگە بېرىپ داۋا قىلغان ۋاقتىمىزدا، ئۇيغۇر دېگەن ۋاقتىمىزدا ئىككى دانە مىنۇس بارتتى. تۈرك، مۇسۇلمان دەپ. بۈگۈن بىزنىڭ ئۇيغۇرلۇقىمىز، تۈركلۈكىمىز، مۇسۇلمانلىقىمىز پۈتۈن دۇنياغا تەھدىت بولۇۋاتقان بۇ خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىدىن ئىبارەت بۇ نېمىگە بىز بىر قالقان بولۇۋاتىمىز. سىلەر بۇ داۋا بىلەن مەشغۇل بولساڭلار، ئۆزۈڭلارگە ئىشىنىسىلەر، تۇرمۇشۇڭلار ياخشى بولىدۇ، كەلگۈسىدە مەيدانلارنى كۆتۈرۈپ تۇرالايسىلەر. بۇ بىر ئېزىكلىك ئىش ئەمەس. خۇدايىم بىزگە مۇشۇنداق مۇقەددەس بىر داۋانى بەرگەنلىكىدىن پەخىرلىنىپ، بىر ئادەمنىڭ ئالدىغا بارغان ۋاقتىدىمۇ، مېنىڭ خەلقىمگە مۇنداق بولۇۋاتىدۇ، بۇ تەھدىت ساڭا كېلىۋاتىدۇ، مەن سېنى قۇتقازغىلى كەلدىم. مېنىڭغۇ ئانام دادام بىلەن كۆرۈشەلمەيۋاتىمەن. ئەمما سېنىڭ بېشىڭغا كېلىپ قالمىسۇن. مەن ساڭا ياردەم قىلغىلى كەلدىم دېگەن ۋاقتىدا، مانا نېمە؟ راست ئۈستۈنگە چىقىدۇ. بىرىنچىدىن، ئاللاغا، ئۇنىڭدىن قالسا ئۆزىمىزگە ئىشىنەيلى. ئىنشاللا، بۇ ئىككى كۈنلۈك كۇرسلاردا يەردە ئۇچرىشىپ، ياخشى سۆھبەتلەشتىڭلار. بۇنى داۋام قىلىڭلار. بايا ئەل خانىم دەپ ئۆتۈپ كەتتى. ئارا-سىرا چايدا، تاماقتا، بىر ھېلىقى سوتسىيال دەمدۇق پائالىيەتلەردە ئۇچرىشىپ تۇرۇڭلار، پاراڭلىشىپ تۇرۇڭلار. ئىنشاللا خىزمىتىڭلار مۇۋەپپەق بولغۇسى. رەھمەت. نېمە؟ ئارسلان بىلەن سابىنانى كەلگۈسىنى ساقلايدۇ. مەن بىر ئىككى ئېغىز بىر گەپ قىلغۇم كەلدى، قېرىنداشلار. ھە. ماڭا بەك ئىمكان بېرىڭ، ئەسكەرتىپ ئۆتەي دېدىم. خوش. ئەمدى يا، كېلىڭ، بىر شەكىلدە. كېلىڭ.